تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ ایجنسیانی رپورٹ ءِ ردا عمران خان ءِ جان ءَ ہترہ ایں، آ وتی راولپنڈی ءِ مچی ءَ معطل بداری۔ مچی ءِ نیام ءَ ناشرکاری ویل پیش اتکاں۔ عمران خان ءِ لانگ مارچ پاکستان ءِ معاشی پڑ ءَ تباہ کنگ ءِ مارچ ایں۔ 26 نومبر ءَ لانگ مارچ ءِ جار جنگ بوتگ، نوں آئی ءِ مقصد پش نہ کپتگ۔ British deputy high commissioner and director trade برائے پاکستان سارہ مونے ءَ گوادر ءِ جی ڈی اے ءِ تر ءُ تاب کتگ۔ ڈائریکٹر فنانس گوادر ڈیولپمنٹ اتھارٹی طارق عزیز لاسی ءَ برٹش ڈپٹی ہائی کمشنر گوادر ءَ سمارٹ پورٹ سٹی، ماسٹر پلان ءُ جی ڈی اے ءِ منصوبہ آنی بابت ءَ تفصیلی بریفنگ داتگ۔ نصیر آباد ءِ مہلوک ءِ زند ءِ درستیں بنکی آسراتی ءَ زبہر ایں۔ نصیر آباد ڈویژن ءَ صوبہ ءِ گرین بیلٹ ءِ نام ءَ زانگ بیت، بلے پہ مہلوک ءَ ہچ وڑیں آسراتی نیست ایں۔ استیں ہور ءُ ہار ءَ نصیر آباد ءَ گیش پشت ءَ دور داتگ۔ جان سلامتی ءُ وانگ ءُ زانگ ءِ آسراتی ءَ ہوار پہ مہلوک ءَ ہچ وڑیں آسراتی نیست ایں۔ کلات ءَ سارتی ءِ زور ءِ گیش بوگ ءَ گوں گیس بیگواہ ایں، بازیں دمگ ءَ گیس ءِ میٹر جتگ ءُ میٹر ءَ چہ مہلوک ءَ ایوک ءَ بل گرگ بیت، بلے گیس ءِ جند نیست ایں۔ دومی نیمگ ءَ گیس نہ بوگ ءِ سبب ءَ ایل پی جی گیس ءِ سیرے 250 کلدار ءَ بگر داں 300 کلدار ءَ بہا بوگ ءَ ایں۔ خاران ءَ سراوان روڈ ءَ سیاہ پاد محلہ ءَ ٹرانسفارمر ءِ سچگ ءِ سبب ءَ دمگ ءِ مہلوک لین ءَ زبہر اَں۔ خاران سٹی سراوان روڈ ءَ ٹرانسفارمر سیمی رندے کہ سچگ ءَ ایں۔ ٹرانسفارمر ءِ سچگ ءِ سبب ءَ دمگ ءِ مردماں گوستگیں بازیں روچ ءَ لین ءِ آسراتی نیست ایں۔ سیون ءَ ہار ءِ سبب ءَ منچر جھیل ءَ آپ کشگ ءِ واستہ جتگیں کٹ انتظامیہ ءِ نااہلی ءِ سبب ءَ انگت ءَ بند کنگ نہ بوتگ۔ چریشی ءِ سبب ءَ دمگ ءِ جاہمنند ءَ ہوار در آؤکیں مردم ہم جنجالانی آماچ اَنت۔ جہلم ءَ گیس ءِ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک تکانسر ایں۔ گیس نہ بوگ ءِ سبب ءَ لوگانی تہا زالبولاں ورگ گرادگ ءَ جنجال پیش آیگ ءَ ایں۔ دومی نیمگ ءَ بازار ءِ ہوٹلاں ہم ایل پی جی گیس کارمرز بوگ ءَ ایں۔ 15 سیر سلنڈر گیس 3300 کلدار ءَ سر بوتگ۔ حیدرآباد ءَ سارتی ءِ زور گیش بوتگ، بلے لین ءِ لوڈ شیڈنگ کم نہ بوتگ۔ حیسکو ءِ نیمگ ءَ شہر ءِ بازیں دمگ ءَ بیجاریں لین ءِ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک تکانسر ایں۔ سارتیں موسم ءَ ابید ہم کساس 12 کلاک لوڈ شیڈنگ کنگ بوگ ءَ اِنت۔ لاڑکانہ ءَ گوستگیں روچ ءَ کشگ بوتگیں ورنا ءِ کوش ءِ مقدمہ درج نہ کنگ ءِ ہلاف ءَ اے کہول ءِ مردماں زہرشانی درشان کتگ۔ سول تھانہ ءَ پولیس ءِ ہلاف ءَ زہرشانی کنگ بوتگ۔ پاکستان ءَ ہار ءِ اثرمندیں مردمانی بحالی ءِ منصوبہ ءِ لاگت 51 درسد گیش بوتگ۔ چریشی ءِ سبب ءَ دیم ءِ 3 سال ءَ پاکستان ءَ میان استمانی ڈونر ایجنسی ءُ وام دئیوکیں ملکانی نیام 13 ارب ڈالر رسگ ءِ گمان اِنت۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ ملک ءِ 90 درسد ریونیو دئیوکیں کراچی شہر پیپلز پارٹی ءَ تباہ کتگ۔ گوستگیں بازیں سال ءَ سندھ ءَ پیپلز پارٹی سرکار ایں، بلے شہر ءِ دیمروئی ءَ ہچ وڑیں گامگیج زورگ نہ بوتگ۔ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ پیسریگیں مزن وزیر نواز شریف 2022 ءِ ہلاس بوگ ءَ پیسر ملک ءَ کئیت۔ گوستگیں 4 سال ءَ پی ٹی I ءِ دور ءَ سرکار ءَ ہچ دیمروئی کار نہ بوتگ۔ پی ٹی I ءِ زہرشانی ءِ نیام ءَ اگاں مہلوک ءِ حق پادمال کنگ بوتاں، گڑا ما مہلوک ءِ پہریزگ ءَ دیم ءَ کائیں۔ زہرشانی ہرچ کسی حق ایں، بلے آئین ءُ قانون ءِ سیمسر ءَ گوزگ مہ کناں۔ مزن وزیر شہباز شریف دو روچی تر ءُ تاب ءَ ترکی ءَ شتگ۔ مزن وزیر آرمی چیف ءِ صدر رجب طیب اردوان ءِ گوں دعوت ءِ سرا ترکی ءَ شتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ صدر طیب اردوان ءِ ہمراہی ءَ استنبول ءِ شپ یارڈ ءَ پاک بحریہ ءِ آپی گراب پی این ایس خیبر ءِ افتتاح کنت۔ چیف جسٹس ءِ سروکی ءَ ریکوڈک ءِ صدارتی ریفرنس گوشدارگ۔ ریکوڈک کیس ءَ چیف جسٹس بلوچستان ہائی کورٹ ءَ بار ءِ دلائل ءِ سرا دلگرانی درشان کتگ ءُ گوشتگ کہ گشتانک دیگ مہ بیت، میان استمانی ادارہ پاکستان ءِ سرا 9 ارب ڈالر ءِ عوض ءَ درملکی مڈیاں ضبط کنگ ءِ کوشست کتگ۔ پاکستان مسلم لیگ نون ءِ راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ پیسریگیں چیئرمین نیب جاوید اقبال ہم وتی مڈیاں مہلوک ءِ دیما ایر بہ کناں۔ نیب ہلاس کنگ ءُ ملک ءِ نظام چلائینگ بہ بیت۔ عمران خان ءَ لوٹتگ کہ آ آرمی چیف ءِ تقرری ءِ سرا اثر انداز بہ بیت، آرمی چیف ءِ تعیناتی ءِ معاملہ گوں شریں وڑے ءَ آسر بوتگ۔ سپریم کورٹ ءَ پیسریگیں بنجاہی وزیر فیصل واوڈا ءِ دستکش بوگ ءُ ردی منگ ءِ سرا تاحیات نااہلی ہلاس کتگ۔ آمید گس ءَ فیصل واوڈا ءِ تاحیات نااہلی 5 سال ءِ نااہلی ءَ بدل کتگ۔ فیصل واوڈا ءَ سینیٹ ءِ سیٹ ءَ رضاکارانہ طور ءَ دستکشی داتگ ءُ فیصل واوڈا ءَ وتی ردی منتگ ءُ گوشتگ کہ ردیں بیان حلفی ءِ سرا بژن ءُ اپسوز درشان کناں۔ جنرل عاصم منیر ءِ آرمی چیف ءِ بستار ءَ نوٹیفکیشن شنگ کنگ بوتگ۔ بنجاہی سرکار ءِ نیمگ ءَ جنرل ساحر شمشاد مرزا ءِ چیئرمین جوائنٹ چیف آف اسٹاف ءِ 3 سال ءِ واستہ نوٹیفکیشن شنگ کنگ بوتگ۔ بنجاہی تہی کارانی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ صدر مملکت ءَ دوبر ثابت کتگ کہ پاکستان ءِ مستریں عہدہ ءِ لائق نہ اِنت۔ آئی ءَ آئینی ذمہ واری سیاسی رنگ داتگ ءُ صدر مملکت ءَ رسمی طور ءَ دستخط کنگی بوتگ۔ عارف علوی ءُ عمران خان بے نقاب بوتگ اَنت۔ مزن وزیر وتی گل ءَ گوں شور ءُ صلاح کت کنت۔ پاکستان ڈیموکریٹک موومنٹ ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ 2018 ءَ دھاندلی کنگ بوتگ ءُ یک انچیں سرکارے مئے سر ءَ مشگ بوتگ کہ آئی ءَ ملک ءِ معیشت تباہ کتگ۔ ما معیشت ءِ تباہ کنوک ءُ نظام ءَ اڑوکی کنوک سرکار لوگ ءَ دیم داتگ۔ اے وہد ءَ پاکستان ءَ راجی سرکار جوڑ کنگ بوتگ۔ منصوبہ بندی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ توشہ خانہ ءُ وزیر آباد ویل ءَ پد عمران خان ءِ نامداری کم بوتگ۔ پاکستان ءِ مہلوک ءَ منفی سیاست ءِ ہمراہداری کنگ ءَ تیار نہ اِنت۔ فوج ءِ سینئر تریں افسر مزنیں عہدہانی سر تعینات کنگ بوتگ ءُ بائدیں آرمی چیف ءِ تعیناتی اڑوکی جوڑ کنگ مہ بیت۔ Chief of the army staff lieutenant general Syed عاصم منیر ءَ گوں مزن وزیر شہباز شریف ءَ گند ءُ نند کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ نوکیں آرمی چیف ءِ عہدہ ءِ مراد بات داتگ ءُ آئی ءِ واستہ نیکیں واہش پدر کتگ۔ مزن وزیر ءَ گوشتگ کہ من امیت کناں کہ نوکیں آرمی چیف ءِ سروکی ءَ بازیں چیلنجانی گرودار کنگ بیت۔ نامداریں پاکستانی کامیڈین اسماعیل تارا 73 سال ءِ عمر ءَ بیران بوتگ۔ اسماعیل تارا گردہ ءِ نادراہی ءِ آماچ بوتگ ءُ گوستگیں چیزے روچ ءَ اسپتال ءَ داخل بوتگ۔ گوستگیں روچ ءَ آ وینٹیلیٹر ءَ برگ بوتگ ءُ چریشی ءَ پد آ بیران بوتگ۔ آج اس اسمبلی میں فرانس کی سفیر کے آنے پر ہم اسے دل کی گہرائیوں سے بلوچستان آمد پر خوش آمدید کہتے ہیں۔ ساتھ ساتھ جتنے بھی ہمارے بلوچستان سے آج اسکولوں کے بچے یہاں تشریف فرما ہیں، ان کو بھی ہم بلوچستان اسمبلی آنے پر خوش آمدید کہتے ہیں۔ جناب اسپیکر، ہم دیکھتے ہیں کہ گوادر میں راتوں رات، مجھے تو اسے ملا نہیں کہنا چاہیے، مگر وہ ملا کے نام سے مشہور ہے، جس کا نام ہدایت ہے، وہ چند دن پہلے اس نے ایک تقریر کی تھی ایک دھرنے سے، تو اس میں اس نے جو لینگویج یوز کی تھی ہمارے قائدین، ہمارے اکابرین کے بارے میں، میں اس فلور کی توسط سے اس کی مذمت کرتا ہوں اور میں یہ سمجھتا ہوں کہ وہ جس پارٹی سے اس کا تعلق ہے یا ان کے اس اکابرین نے اسے یا ان کی یہ تربیت ہے کہ وہ اپنے لوگوں کو یا ایسے نام و نہاد ہدایت جیسے لوگوں کو اسٹیج دیتے ہیں اور ان کو پلانٹ کر کے بلوچستان یا خصوصاً سی پیک کو ناکام بنانے کے لیے یا گوادر میں بسنے والے ان عوام کے جو حقوق ہے، ان کو سبوتاژ کرنے کے لیے۔ گوستگیں روچ ءَ بلوچستان صوبائی اسمبلی ءَ احمد نواز بلوچ ءَ فرانس ءِ سفیر بلوچستان ءَ آہگ ءِ سرا وش اتک کتگ ءُ گوادر ءَ برجاہیں زہرشانی ءَ مولانا ہدایت الرحمان ءِ نیمگ ءَ چہ گشتانک ءِ نیام ءَ ردیں لبزانی کارمرز کنگ ءِ سرا ایر جتگ ءُ گوشتگ کہ مولانا ہدایت الرحمان مہلوک ءِ حقاں سابوتاژ کنگ ءِ واستہ آرگ بوتگ۔ ایم پی احمد نواز ءَ گوشتگ کہ مولانا ہدایت الرحمان ءِ وڑیں ناسور اے صوبہ ءَ پلانٹ کنگ بوتگ اور اے صوبہ اے وڑیں ناسور ءَ چہ سرپد بوتگ اَنت۔ آج میں صبح 11 بجے سیکرٹریٹ آیا ہوں، 3 بجے تک سیکرٹریٹ میں ہوا ہوں۔ کوئی منسٹر وہاں پہ آتے نہیں ہیں، ہمارے فائل اسی کی طرح اسی پہ رہتے ہیں۔ میرا مقصد یہ ہے کہ منسٹر سیکرٹریٹ، منسٹر کم از کم اپنے دفتر میں آ جائے۔ ہم اس کے گھروں میں تو نہیں جا سکتے ہیں، اس کو گورنمنٹ نے منسٹر بنایا، وہ آ کے اپنے سیکرٹریٹ میں دفتر آ جائے۔ اگر وہ نہ سیکرٹریٹ میں آتے ہیں، نہ اسمبلی میں آتے ہیں، ہم کدھر جائیں؟ جناب چیئرمین صاحب، میں 2 مہینہ کراچی میں رہا، 2 مہینہ سارے فائل میں نے ہر کسی منسٹر کے پاس لے گیا، منسٹر وہاں پہ نہیں ہے۔ ابھی اگر میں بات کروں، کسی منسٹر کا نام لے لوں، کہتا ہے، بھائی، آپ میرا نام لے رہے ہیں۔ بھائی، ہم کیا کریں؟ نہیں، لے لو۔ ہم کس کا نام لے لیں؟ کہتا ہے، آپ نے اسمبلی فورم میں میرا نام لیا۔ ایم پی اے زابد ریکی ءَ صوبائی اسمبلی ءِ بوتگیں دیوان ءَ سیکرٹریٹ ءِ دفتر ہالیگ بوگ ءِ سرا برانز گپتگ ءُ گوشتگ کہ وتی ذمہ واری ءَ سرجم بہ کناں، ایم پی اے صوبائی اسمبلی ءَ حاضری بہ دیاں۔ آئی ءَ گوشتگ کہ ایم پی ایز باید ایں وتی کارگس ءَ ساڑی بہ باں، پرچا کہ اگاں مروچی اے منسٹراں اے اپوزیشن ءِ برورد ءَ منسٹری رستگ۔ کوئٹہ ءَ ورد ءُ وراک ءِ نہاد ءَ گیشی ءَ درست ءَ دیما شیر ءِ نہادے کہ اے دگہ چیزانی نہاد ءَ درست ءَ دیما شتگ۔ سرکاری نہاد ءِ ردا شیر 135 کلدار فی کلو ایں، بلے کوئٹہ شہر ءِ ہمک دکاندار وتی دل ءِ تب ءَ شیر ءَ 2 رو بہا کنگ ءَ ایں۔ پرائس کنٹرول کمیٹی ءِ نیمگ ءَ چہ ہچ وڑیں گامگیج زورگ نہ بوتگ، جبکہ دکاندارانی گوشگ ایں کہ ڈیری ایسوسی ایشن ءِ سرکار ءَ گوں یک نہاد ءِ سرا تفاق نہ بوہگ ءَ ایں ءُ مارا 160 کلدار فی کلو شیر مہلوک ءَ دئیگ ءِ ہدایت دئیگ بوہگ ءَ ایں۔